مهينو ڪتيء جو آيو آيو. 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 جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. نمو ڀڳوتي واسوديواي. نمو ڀڳوتي واسوديواي. نمو ڀڳوتي واسوديواي. اڌياء پنجويهون، ڪادمبنيء ۽ پنجن براهمڻن جي ڪٿا. راجا پرٿو شري نارد منيء کان ۽ سونڪادڪ رشي شري سوت جي مهاراج کان پڇڻ لڳا ته هي سوامي! جڳت ۾ جو پنچ بيکم ورت پرسڌ آهي، ان جي اتپتي ڪهڙيء طرح آهي؟ مهرشي نارد چوڻ لڳا ته هي راجا پرٿو! هي ورت اصل ۾ آد کان وٺي هو، پر ڪجهه وقت گپت ٿي ويو هو. دوآپر يگ ۾ ڀڳوان شري ڪرشن جن ان کي وري نئين سر پرگٽ ڪيو. ڀڳوان شري ڪرشن چندر جي آگيا موجب بيکم هلت ڪئي، تنهنڪري هن ورت جو نالو پنچ بيکم پيو. راجا پرٿو وينتي ڪري چوڻ لڳو ته هي مهرشي! گنگا جي پٽ ڀيکم ۽ ڀڳوان شري ڪرشن جو پاڻ ۾ ڪڏهن ٻولاچار ٿيو، سو ڪرپا ڪري ٻڌايو. مهرشي نارد جن چوڻ لڳا ته هي راجا پرٿو! پنجن پانڊون جي پاران ڀڳوان شري ڪرشن دوت بڻجي هستناپور ۾ جڏهن ڪورون جي سڀا ۾ آيا، تڏهن ودر انهن جو آدر ستڪار ڪيو. شري ڀڳوان جي اچڻ جي خبر جڏهن ڀيشم پتامهه کي پئي ته اهو به شري ڀڳوان سان ملڻ آيو. شري ڀڳوان ڪرشن به ان سان ڀاڪر پائي سڪ سان گڏيا. ڀيشم پتامهه پڇڻ لڳو ته هي پرڀو! منهنجي من ۾ هڪ سنسو آهي، ڪرپا ڪري ان کي شانت ڪيو. توهان پاڻ ترلوڪيء جا ناٿ آهيو. فقط هڪ ئي اشاري سان سنسار جي اتپتي، پالنا ۽ ناس ڪيو ٿا. سو توهان پانڊون جي هر سنڪٽ ۾ سهائتا ڪيو ٿا. ڇا پانڊون توهان تي وشيڪرڻ منتر پڙهيو آهي، جو توهان انهن جي وس آهيو؟ ڀيشم پتامهه جو اهو سنسو ٻڌي شري ڪرشن ڀڳوان چوڻ لڳا. ته هي پتامهه! ائين سمجهه ته مان پريم ۽ ڀڳتيء جي وس ٿيندو آهيان. مان سنسار ۾ جيڪي به ورت پرسڌ ڪيا آهن، اهي سڀئي ڀڳتن جي دکن کي ناس ڪرڻ واسطي آهن. ڀيشم پتامهه چوڻ لڳو ته هي پرڀو! جنهن ڌرم ڪري توهان وشيڀوت ٿيو ٿا، ڪرپا ڪري اهو ڌرم مون کي به ٻڌايو. ڀڳوان شري ڪرشن جن چوڻ لڳا ته هي پتامهه ڀيشم! آڳاٽي سمي ۾ اجين شهر ۾ هڪڙي براهمڻ کي پنج پٽ هئا. هڪ جو نالو سچي، ٻئي جو نالو ڪوي رتن، ٽئين جو نالو درڙ، چوٿين جو نالو داتو ۽ پنجين جو نالو هنس هو. انهن پنجن ئي جو سر ڪوئل جي ڪوڪار کان به وڌيڪ وڻندڙ هو. پنجئي ٻالڪ ويد وديا ۾ هوشيار، گنڌرو وديا ۾ خبردار، ماڻهن جي من کي موهيندڙ هئا. هڪ ڀيري مٿراپوريء ۾ سبير نالي راجا جي سڀا ڏسڻ آيا. مٿرا پهچي خبر پين ته راجا وٽ ڪادمبنيء نالي هڪ اپسرا رهندي آهي، جيڪا ڳائڻ وڄائڻ ۾ تمام هوشيار آهي. هي پنجئي ٻالڪ به سنگيت جا ودوان هئا. سو ڪادمبنيء جي گڻن جي هاڪ ٻڌي راڄ درٻار ۾ اڃا اچن ئي پيا ته ٻاهران ئي ڪادمبنيء جي ڳائڻ جو آلاپ ٻڌي چوبدارن کي چيائون ته راجا جي درٻار ۾ سنگيت جو ڪو ڄاڻو ڪونهي، ڇو ته ڪادمبني جيڪو ڳائي ٿي، تنهن تي ساز جو آواز پورو ناهي. براهمڻن ٻالڪن جي ڳالهه ٻڌي چوبدارن وڃي راجا کي اهو سماچار ٻڌايو. راجا هڪدم انهن پنجن ئي براهمڻ ٻالڪن کي راڄ سڀا ۾ گهرايو. پنجئي براهمڻ ٻالڪن اچي راجا کي آسيس ڪري آسڻ تي ويٺا. ڪادمبني به انهن پنجن ئي کي سنگيت وديا ۾ ماهر ڄاڻي، سرندن جي ساز تي آواز کي ڇڪي ڇڪي ڳائڻ ۽ نچڻ لڳي. ڪادمبنيء جو گڻ ۽ روپ ڏسي پنجئي ٻالڪ هن تي موهت ٿي پيا. ڪادمبني به هنن تي عاشق ٿي پئي. راڄ سڀا پوري ٿيڻ کان پوء پنجئي براهمڻ سڀا کان ٻاهر آيا. ڪادمبني به پنهنجي رهڻ واري اسٿان تي اچي هنن پنجن ئي براهمڻن سان ملڻ لئه وياڪل ٿيڻ لڳي ۽ هڪ داسيء هٿ پنهنجي دل جو حال خط ۾ لکي جاتي پنجئي براهمڻ ٻالڪ رهيل هئا اتي موڪليائين. داسي اهو خط کڻي انهن پنجن ئي براهمڻ ٻالڪن وٽ آئي ۽ خط ڏنائين. خط ۾ ڪادمبنيء لکيو ته توهان پنجن ئي مان هڪ هڪ ٿي مون کي پنهنجي وديا ڏيکاري. هن شهر جي ٻاهران اتر پاسي يمنا جيء جي ڪنٺي تي اننت نالي تيرٿ آهي. سو اتي روز رات جو توهان مان هڪ هڪ ڄڻو مون سان ملي، مان به ڪنهن نموني اچي اتي توهان سان ملندس. توهان کي پنهنجي سنگيت وديا ڏيکاريندس ۽ توهان به پنهنجي گڻ جو پردرشن ڪجو. ڀڳوان شري ڪرشن جن چوڻ لڳا ته هي پتامهه ڀيشم! انهيء تيرٿ اسٿان تي نيمشٽڪ نالي هڪڙو برهمچاري رهندو هو. جيڪو سدائين منهنجي پوڄا پاٺ ڪندو هو. پنچ بيکم نالي ورت رکي منهنجي استتي ڪندو هو. پهرين ڏينهن ڪوي رتن نالي برهمڻ انهيء جڳهه تي ڪادمبنيء سان ملڻ آيو. اهو گيارس جو ڏينهن هو. ڪوي رتن ڪادمبنيء جي ورهه ۾ ان سان ملڻ لئه سمي کان پهريائين اچي اتي پهتو. ته ڇا ڏسي ته نيمشٽڪ نالي منهنجو ڀڳت پنچ بيکم جو ورت رکي منهنجي پوڄا پيو ڪري. ڪوي رتن براهمڻ ٻالڪ به ان کي ڏسي اها پوڄا ڪرڻ لڳو. ايتري ۾ ڪادمبني به اچي پهتي ۽ نيمشٽڪ منيء کي پرڻام ڪري ويڻا هٿ ۾ کڻي تمام گهڻيء پريتيء سان ڳائڻ وڄائڻ لڳي. برهمچاري نيمشٽڪ جو من جيتيل هو، تنهنڪري ڪادمبنيء جي روپ ۽ گڻ جو هن تي ڪو به اثر نه ٿيو ۽ برهمچاري سنت جي سنگ ڪري ڪوي رتن جو من به شڌ ٿي پيو، تنهنڪري ڪامديو هن کي گهايل نه ڪري سگهيو. ڪادمبني ۽ ڪوي رتن سڄي رات ڳائڻ وڄائڻ ۾ گذاري. برهمچاري نيمشٽڪ جي ڀڳتيء جو اثر هنن ٻنهي تي به پيو، جو هنن جو من ڪام کان هٽجي پرماتما ۾ لڳي ويو ۽ هو ٻئي ڀڳوان جي ڀڳتيء جا ڀڄن ڳائڻ لڳا. ائين ڪندي صبح ٿيو. ڪادمبني ۽ ڪوي رتن پنهنجي پنهنجي اسٿان تي موٽي ويا. انهيء ريت ساندهه پنج ئي راتيون معنيٰ گيارس کان وٺي پورڻ ماسيء تائين هر رات پنجن ئي براهمڻن مان هڪ هڪ براهمڻ ۽ ڪادمبني ان برهمچاري نيمشٽڪ سان گڏ پنچ بيکم جو ورت رکي ڪام کي ڇڏي سڄي رات ڀڳوان جا ڀڄن ڳائيندا رهيا. هتي شري پدم پراڻي ڪارڪت مهاتم نالي پنجويهون اڌياء پورو ٿيو. بابرڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. صبح جو مٺڙي ننڊڙي ڦٽايو. ننڊڙي ڦٽايو. سائينء پنهنجي کي خوب ريجهايو. خوب ريجهايو. صبح جو مٺڙي ننڊڙي ڦٽايو. سائينء پنهنجي کي خوب ريجهايو. گووند جا گڻ ڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. گووند جا گڻ ڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. پاڻ اٿو ۽ ٻين کي اٿاريو. ٻين کي اٿاريو. جنم مرڻ جو ڪشٽ نواريو. ڪشٽ نواريو. پاڻ اٿو ۽ ٻين کي اٿاريو. جنم مرڻ جو ڪشٽ نواريو. نام جي ڌني لڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. نام جي ڌني لڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت جي آهي مهما ڀاري. مهما ڀاري. دان پڃ جي هي اٿو واري. هي اٿو واري. ڪارڪت جي آهي مهما ڀاري، دان پڃ جي هي اٿو واري. ويدن ڀي جس ڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ويدن ڀي جس ڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. نج آنند اٿو هيء ويلو. سڦل ڪري وٺو مانش چولو. مانش چولو. نج آنند اٿو هيء ويلو. سڦل ڪري وٺو مانش چولو. موقعو هٿان نه وڃايو. ڪيو جنم ته پنهنجو سجايو. اهو موقعو هٿان نه وڃايو. ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو. ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو. ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو. ڪيو جنم ته پنهنجو سجايو. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي. ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري اشنان. سوامي اٿي ڪري اسنان. تن من جا دک دور ٿين سڀ، تن من جا دک دور ٿين سڀ، پائي ديا جو دان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. نام دان سان ٺهي وڃي ٿو بگڙيل ڀاڳ مهان. سوامي بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، پائي سو آتم گيان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. سوامي پٽ آهين بلوان. ناس ڪيو هو تارڪاسر کي، ناس ڪيو هو تارڪاسر کي، پنهنجو وڌايو شان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. سوامي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، ڪن تنهنجو گڻگان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جل ۾ واسو ديو ڪري سڀ، ڪن تنهنجو سنمان. سوامي ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي، مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي، جڳ ۾ پارس سمان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. صبح شام جو ڪري آرتي، هٿ جوڙي انسان. سوامي هٿ جوڙي انسان. ان تي داتا پاڻ اداسي، ان تي داتا پاڻ اداسي، مهر ڪري مهروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. اوم جئي ڪارڪت ڀڳوان. اوم جئي ڪارڪت ڀڳوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شيام سندر ڀڳوان ڪي. جئي.